Lagi lagi kita nah. 34 سال 33 سالم کوچره. زودان دهولا. ام هرن بادمان گند مالا فخردین آقا میمونیه. گند رما. زودان خوشه. باشه الحمدلله. زودان باشه. بهار پیش باران ناد سقنتی هبو. نه اما زودان باش بود. اداره در باز بود. نه یاساقی تنه وکی زمان کی 90 یاساقی زمان یاساقی ده. Yani او تش نمای باشه انسان با دنیا باشه لی پیش کی سقنتی اما پایده چه بود. هر آن را دبم مثلا تالوکی چه دبم نمین شبش ناقص در کبن توپا داویجه هر ما زوزانی ما بلگا من تیرتین دولت وسا یعنی پیشکی سقنتی ما جوی که چه بود ام ایزال 3 سال 40 ساعت باپیر ما وسا کی باپیر کال که ما وسا چوی اما تام دم هو 5 روز هم ریدن خود مصرفه مصرفا کودای زوزان گرانن ام 300 میلیارد 400 میلیارد دادن حق زوزانا حق شوانا حق کوده ام گرانه پس پره ناکه یه ورگیا پس اوگا یاترم اوگا پس ناکن دستگا پس نادن یعنی مصرف ما هی مصرف پس هی دغازی ما دولت دستگی بده ما دولت هاش مهبه بشکی جه ارزان ببه کا ارزان ببه دستگی بده ما آلی جیو کایبه دولت ما ببه yardımcı من زعف سقنت یده من مثلا هوا شو برادکن نه رشاندی نه جی نه نه گاوا ده بانک بو قصر گیابان که بو اسکر یا یعنی بونم بادان و ده جزا دان ما قراقولا چه مپره برا دولت یه destek بده ما چاو vatandaş nem jî vatandaş ve Türkiye'ye ne em hayvancılık edikin me fi adamı de bütün dünyayı hamid de yurt işi de hindir ve Türkiye'ye برا devlet destek bide me jî bana jî vatandaşım bana ne tişte velayet xerifatine zol xê mezafin roş ke devlet destek nade me nabeja ava gund yaş koçer abin مثلا كنت كبر يا مدام قصر طاولك زو قراسه حسينيه وشيه با كنت با مردن ديرة حمزوي السنه يعني اما حتى هرم ديادي حتى هرم سيبيني يعني ما يكي كنتي تلفوني دولت كده دولت جزاء دامه براج سخنتيا براج ازعج مرة چد با مثلا کوچره ما حمیل ده براج سر کوزابون الفا كنت الموت كيبون سوس كيبون اشتري بجم كنت وا خواره بون. دنیا خود کوچرات ما هاتن گل انسان ما پریجان بونه سر به براجه دف گنده خو بردانش دف ملکیت خو بردانه چون چفلکا یعنی زف سقنت یا به براجه دامه.